فرزند ۽ منهنجي طرفان اعجاز ٻالاڻي صاحب کي ڀلي ڪريون. سندس وڏيون مهربانيون جو پنهنجو ٽائيم قيمتي ڪڍي ملاکڙي ۾ پهتل سندس وڏيون مهربانيون. مهرباني. هاڻي ادب جا پهلوان چئلينجي مقابلو پهلوان غلام مصطفيٰ نارو واه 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 ملا واه واه ملا فدا حسين تنهنجا چاچا واه نارا تنهنجا وارا. نارو بچي پيو فدا حسين جو چاٺو وري ناري ٽانگڙ کنيو آ وري ناري منهن واري ورتي آ واه نارا. زبردست زبردست مقابلو ٻئي ڀلا پهلوان پهلوان نارو ۽ پهلوان هائي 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 واه جو مقابلو واه جو مقابلو چيلنج هائي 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 اهڙي پتا تنهنجي مل اهڙي پتا تنهنجي مل. هڪڙو مٽ مل تي خان محمد جي، مل تي شوري جي. خان محمد مل ڪر مل ڪر مل ڪر تون مل ڪر. فدا هيڏانهن فدا فدا هيڏانهن فدا. امام ڏتي گهنڊ کول وڏو دلدار آگي هڪ ٻئي ڪون فرض عظيم ڏوهائين وڏي سوچ ته پاڻي تار آگي هي نماز قضا بي پرسو شفقت اٿي ادب ڪرو سرڪار آگي هي مرشد آهن جنهن جو روضو تان ڏسو ٿا خدا جو قسم هي اولياء آهن انهن جو قرآن ۾ ذڪر آ الله پاڪ چئي ٿو انهن جي مان ڊائريڪٽ ٻڌندو آهيان توهان ٽيم سر آيا آهيو هي اسان جي پهلواني آ هي سيد وڙهي ٿو. اهو وساڻ امتيء لاء وڻندو جو مولا علي مشڪل ڪشا جو قول ٿيل آ. پهلواني مولا علي مشڪل ڪشا جي آ. پر مان پنهنجي ملن ڀائرن کي چوان ٿو، وڌيڪ شيدين کي چوان ٿو، سڀئي پهلوان ٻانهون ته ٻڌا ويهي رهو. نمبر سان ملهه ٿيندي. جنهن جي دل ڪڍي اسان کي انعام ڏي، جنهن جي دل نه ڪڍي ته نه ڏي. هڪ نعرو ٻڌاء، نعره حيدري! انعام ڏيو اسان جي ملهه جي شوقين قابل احترام محترم ڪي بروهي صاحب 100 روپيا ۾ فدا حسين کي انعام ڏني آهي ۽ نيال پالاري صاحب جي مهربانيون جلال پالاري صاحب جي مهربانيون چيلنجي مقابلو ههڙي کچاڻ، ههڙي کچاڻ، ههڙي کچاڻ، ههڙي کچاڻ، ههڙي کچاڻ، هي گلدستا، هي گلدستو گوپانگ، گوپانگ، ههڙي گوپانگ، هوشياري انعام ڏيو. گلدستو ادا ويو مل، مل سڀني جي روزيء تي ڏسو ته سڀ پهلوانن. ڪجهه ماڻهو ٻئي جو به ڏسي. هٿ منهنجي افسوس آ هاڻ مت ڪپڙا ڇو پاتا اٿئي. پهرين مل ان جي ڪانه ٿي آ مون کي افسوس آ. مهرباني. هي منهنجي پهلوان عنايت الله خاصخيلي مون ڏي انعام موڪليو آ پنهنجي لوڊ جي چانٽي جي ڪمائي مان. هٿ بجي آ ها پهلوان کچاڻ ها کچاڻ. کٽياڻ چيلنج مقابلو ۽ محمد عرس برفت صاحب جو ۽ اسان جي تنهنجا 200 محمد عرس برفت صاحب جا 200 ڪنهن جي شيدي ۽ شاهه تي شيدي ۽ شاهه تي هائي هائي ماري ڇڏي اڙي مري ويو ادا کڻوس ادا هن جو ڪو ڌڻي آهي. کڻوس. غلام نبي غلام نبي. واه کچاڻ واه کچاڻ ماري ڇڏيس کچاڻ ڀلو پهلوان آهي. انعام ڏيو انعام ڏيو پهلوان کچاڻ کي. دوستو هاڻي پهرين جوڙ جا پنجاب جو پهلوان. مون کي افسوس جو هن پهلوانن تي بل نه ٿيا آهن. پهرين جوڙ وارن تي پهلوان عزيز الله مري. مقابلو سخت. چيلنج مقابلو پهلوان ڪورائي پنجاب ۽ صوبائي سنڌ جو مقابلو نديم مونکي افسوس مونکي افسوس مل ٻڏي پيو ڪل ٻئي گولون ٻڏو آئين ڪورائي کي اڄ مل پهرين ٻڏو آئين تو ۾ غيرت هجي ته مونکي ڌاڳو ورائي ڏي. جي مل ماري ته ڌاڳو ڀلي وطن هجئي منهنجو، جي مل ڪورائي مارئي ته ڌاڳو واپس ڏي مونکي. پهلوان نديم ۽ پهلوان ڪورائي. ڪورائي ۽ نديم مقابلو سخت، مل پوئين مقابلو سخت، 300 روپيا بل. نديم ادا اک کولي مل ڏسجو، اک کولي مل ڏسجو. روستم ني هي وڏي طاقتون ني مقابلو پيا ڪري. ٻئي پهلوان پار پهلوانن ٻئي جنهن ڀٽائي قلندر تي مقابلا ڪيا آهن. پهلوان نديم، پهلوان عبدالغفور ڪورائي، صوبائي پنجاب صوبائي سنڌ جو مقابلو ۽ ڪوهستان. پهلوان نديم ڪوهستان جو قلعو ٿو سڏجي، مل ڪري ڏيکار. پهلوان نديم ۽ پهلوان عبدالغفور ڪورائي. الله مالڪ الله. تڏهن به تنهنجي ملون شوق سان ڏسندو هوس ۽ تو جهڙو پهلوان جتي سڀ پهلوان هتي تون گهرائين، هتي تنهنجي لکين عزتون، لکين ماڻهو تنهنجا شوقين، ماڻهن جي دل ۾ هلچل ته ٿئي ڇا پيو؟ مون کي ته خبر ڪونه ٿي پئي نديم تون ڪرين ڇا پيو؟ باقي هاڻي توکي قسم گل شاهه جو مل ڪري ڏيکار، جيئن مل وڙهبي تيئن مل ڪري ڏيکار، هي پنجابي توکي ڪيئن دسيندو؟ نعرو لڳي نعري حيدري! ڪورائي مون کي خبر تون پهلوان ئي بنيادي پهلوان تان پنجاب جا آهيو ۽ اها به توکي خبر پهلوان پنجابي پالاري پالاري پنجابي نديم اها امتحان جي مل اٿئي، اها مل امتحان اٿئي، جيڪڏهن پنجابي اها به مل ماري ٿو وڃئي پوء وڃي گهر ويهي رهجئي. پهلوان نديم، پهلوان عبدالغفور ڪورائي. ويهي رهو هاڻي، ويهي رهو ۽ ويهي رهو، ويهي رهو سائين، ويهو سائين، مل ڏسڻ واري آ، ويهي رهو. استاد نديم، تون تنهنجي استاد جي جاء تي، تنهنجو استاد پهريان به ٽس ڪڍي پيو ويٺو آ. قسم خدا جو تون هن کان وڏن پهلوانن سان وڙهيو آهين، تون ڪوهستان جي عزت آهين، پر پوري هن ميلي ۾ هن ڪوهستان جو پهلوان آهين. پنجابي توکي ماريندو، ڪنهن کي ڏک ٿئي نه ٿئي، باقي منهنجي رن رلي ويندي. منهنجو تون استاد آهين، ان جي ڪري ڇا جي ڪري اسان جو تون وڏو آهين، مائٽ جي جاء تي آهين. يا الله گل شاهه توکي پالاري پار ته باقي پنجابي کي خير هجي. انعام جو پهلوان گلدستي کي انعام وٺ پٽ، انعام وٺ، انعام جو گلدستي کي. حد بجيا چيلنج مقابلو پهلوان نديم هر مل کي اسان با زميندار قابليت ميو بروهي صاحب هر مل کي 100 روپيا انعام ڏئي پيو. ميوي بروهي صاحب جي مهربانيون ۽ جي ڪا ٻڌ وڏا پريشان آهيون. گلدستي هيڏا دوست ميو بروهي جي مونکي 100، هن ڪبوتر کي 500 ڏيڻ ۽ روئڻ. شڪي خدا جو دوست دل جي هيٺ آهي. يا الله توکي پالاري پارت، خدا ڪندو پالاري چڙهندو، پر مل نصيب جي آ. اسان سڄا پالاري جي پاسي آهيون، هن جي پاسي ذرا به ڪونه آهيون. يا الله او هن کي قسم ڇا ڪريس، ڇا ڪريس، مريو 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 ته ٿورو زور، ٿورو زور، ٿورو زور، ٿورو زور. يا الله تون خير ڪر. يا الله هي پاسو ڳرو آ. هوشيار ٿي استاد نديما، استاد نديما، استاد نديما، استاد نديما، استاد نديما. گل شاهه بخاري ڇڏ آهي گو اندران. هٿ يا الله تون خير ڪج، يا الله تون خير ڪج. استاد بهرام کي پريشاني، هيڏانهن دوستن کي وڏي پريشاني آهن. هن مهل ۾ وڏي جستجو پالائي، ڏسو ته ڇا ٿو ٿئي. گلدستي گوپانگ کي دوست ڪريل کي انعام پيا ڏين، غريب دوستو. دوستو قسم خدا جو، تاڙي لڳي، تاڙي لڳي، تاڙي لڳي، تاڙي لڳي. هلو، اهو ڪوستان جو باچا پهلوان نديم پالاري، تاڙي لڳي. نديم تان، نديم 500 تان وٺ، استاد نديم تان انعام وٺ. دوستو ميوو بروهي جا، ميوو بروهي اسان جو ٻارن جهڙو دوست، شڪي خدا جو ته هن دوست اڇلا ابا پالاري کي رپيا نه. اري چل نه، چورن کي چل بدان، چل بدان، چل چل چل. اسان جا استاد پئسا ويا کڻن، هي جهڙا عيد تي ملڻا آهن. حوالا ميوي بروهي جا 500 رات. ابا اهي سڀ پالاري ڏيو، جنهن به رپيو پالاريو کڻندو، خدا ڪندو ڀوئيءَ ۾ ڌڪ ٿينداس. بابا ميوي جا 500 اتان نديم. بابا هيڏا اسان جو استاد نديم چڙهي ويو، سمي شيدي 1000 چڪر چڙهي. تاڙي لڳي استاد نديم جي، تاڙي لڳي. دوستو هاڻي هڪڙو خاص اعلان، 15هين صدي ۾ سيد نه ڏيو، 50، 100، 500، ڪيڏي ڪريو، ڪيڏي پالاري ڪريو. پالاري جو 100، 500، 20 نه، پالاري جو ايترو انعام ڏيو، ايترو انعام ڏيو جي اڄ پالاري ٽوال ۾ پئسا وٺي، هٿ ۾ پورا ئي نه ٿي. هلي ويو پنجابي شبير خاصخيلي. ادا ٻيو ڪير؟ بشير، اهي ڪير آهن؟ ها دوستو ميوي بروهي تي مون حجت ڪئي نه، سيد ۽ هو شيدي ٿلهو. راشد توکي وڙهايون ٿا، انهي تي 500 ٿي، انهن کي به 1000 رپيا. ميوي بروهي جو صدام شيدي ۽ سائين اياز شاهه تي 1000 رپيا انعام شيدي. هڪڙو منٽ، هڪڙو منٽ، هڪڙو منٽ. صدام، صدام ڳالهه ٻڌ، آئون هڪڙو فقير پهلوان آهيان، مون ڪڏهن به هڙو ڪرڻ ته ٺهيو. هاڻي ٻيا ويهي رهن. خان محمد بوسڪي جي مل ئي ڪانه ٿي آهي. اچي خان محمد شورو ۽ بوسڪي، هٿ بجا پهلوان رياض پالا. خانو جي مل ئي ڪانه ٿي آهي، مون کي افسوس آهي. صدام جي مل اسان جو غلام مصطفيٰ ڪرائيندو، پر مل ٿئي پوءِ. سائين اڃا سندرا پيا ٺاهين. سائين تي 100 رپيا ۽ ستار بڪڪ صاحب جو 100 رپيا. سائين غلام مصطفيٰ هملاڻي يا ضد واري مل شاهه آهي ۽ پهلوان صدام شيدي جي. هاڻي اچي خان محمد شورو. پنجابي کي انعام ڏيو. مون کي خبر توسان ناجازي آهي، توسان تون مل وڙ، پنجابي سان مل، پنجاب کان آيل پنجابي سان وڙ. ڳالهه ٻڌ راشو، ٿورو بيهو يار، مل ته تي ملن کي اصول ئي ڪونهي. بيهو، جنهن مل جو رائبو بيهو. ابا ڪنهن کي سندرو ڪونهي دل، رضا کي بيهار، ملن کي رضا کي هڻن موچڙا دل يار. ملا گهڻو پيا پٽائن، سڀ ڪو ميدان تي بيٺو آهي. جنهن جي جوڙ خان شورا، پهرين شورو وڙهندو پوءِ ٻيا وڙهندا. ابا نشيدي کي وٺي ڏيو جان، سڀ پئسا ڏيو. دوستو هن جو موبائل به چوري ٿي ويو آهي، ڌڪ به اچي ويو هئس ۽ هن جي مرحوم والد صاحب جي نالي سمون، ۽ مهرباني ڪري جنهن دوست کي ڪنهن هٿ اچي ويو آهي موبائل ته اهو مهرباني ڪري پهچايو. مٿي هوٽل جي اسٽاف واري ان تي پهچائي وڃي مهرباني ڪري. ۽ پهلوان رپيٽر شيديءَ کي انعام ڏيو. ڀلو وڙهيو آهي، ڀلي پهلوان سان مقابلو ڪئي آهي. هٿ بجا پهلوان راشد، راشد کچاڻ عنايت خاص ڪهڙي. آئون ٿورا تو آهيان. क़ाबिल एतिराम मोहतरम रियाज़ बालानी साहब, जंहिं मूंॾे 1000 रुपया इनाम मोकिलियो, संदसि वॾियूं महिरबानियूं। रियाज़ बालानी साहब जूं महिरबानियूं। वाह रे ख़ासि केॾी वाह, वाह ख़ासि केॾी। बसि अदा बसि, इना त बसि तो बाक़ी इनाम ॾियो। हथ बजिया पहलवान बोस की पंजाबी, पहलवान बोस की पंजाबी खान मंशोरो वेरो ॿिया वेरो। वाह वाह। मेवो बिरोई साहब हर मल खे 100 रुपया इनाम ऐं 1000 रुपया। मोहम्मद आलम खोखर ते 1000 रुपया को पहलवान वड़े। हथ बजिया, हथ बजिया पहलवान। चैलेंज मुकाबलो, चैलेंज मुकाबलो। होशियारी, होशियार। अबा मेवे बरोई साहब 1000 रुपया ॾिनो। वाह वाह। 500 रुपया असांजे सदर तालके दूल्हा खाने जो मोहम्मद रमज़ान ख़ासकिली जे लाइ मेवे बरोई साहब ऐलान कयो आहे, संदसि वॾी महिरबानी। हथ बजिया। चैलेंज मुक़ाबिलो ऐं अलाह उनखे ख़ुशि कंदो, सदाईं आबाद हूंदो। असां मल इनाम ॾियण बि हिकु दिलि सां ईंदो आहे। या मल गॾु, या मल गॾु खानंद, मल गॾु गॾु सही, मल गॾु पंजाबी पाण जे मेवे बिरोई साहब ॾिना आहिनि। बिरोई साहब जूं महिरबानियूं। मोहम्मद रमज़ान ख़ासगिरी जे लाइ चैलेंज मुक़ाबिलो। दाल के बोला खान जो सदर हथ बजिया। बिरोई साहब जा 500 चैलेंज मुक़ाबिलो। हथ बजिया। अदा वे अमीर बचक, अमीर बचक वे बाबा, अमीर बचक वे बाबा, अमीर बचक वे बाबो कया। हथ बजिया पंजाबी ऐं खान मोहम्मद खान बहादुर छोरो मल। वाह रे पंजाबी तुंहिंजा बचण, वाह शोरा तुंहिंजा वारा, वाह शोरा तुंहिंजा वारा। इनाम जो दोस्ताने किले पहलवान लतीफ़ पालानी ते कदर है। मल गॾ, मल गॾ, या मल गॾ, ही ॿियो दफ़ो मल गॾी आहे। मुल्क और पहिरियों ॿियो हो वणनि, न पहिरीं हो वणनि बाबा कानून पहिरीं तूं और कलाक वेचारो पहिरीं छोरो पंजाबी पोइ ॿिया। वही रहो जरा कलाक थियो उनजी ख़बर खे शाबत। पहलवान शोरे ऐं पहलवान बोस की पंजाबी, पंजाबी भलो पहलवान है, शोरो भी शोरो है, पंजाबी पंजाबी। सावन बारिजो साहब पहुतो है, सावन बारिजो साहब जी महिरबानियूं। अल्लाह बस लॻे ताड़ी। वाह शोरा वाह, वाह शोरा वाह। लाख रुपए की मल्ला छोरे थक का बचायो। पहलवान बोस की पंजाबी के इनाम ॾियो छोरे खे, क़दुरु कयो छोरे जो, दिलि खोले छोरे खे इनाम ॾियो। 500 रुपया। कंडा मुंह पेरनि में तोड़े लख लॻनि, कंडा मुंह पेरनि में तोड़े लख लॻनि, आङुर आङुठो न मुड़े मर छिपूं पेर छिलनि, वींदे ॾांहुं फिरनि जुती जात न पायां। हिन वक़्तु तव्हांजे साम्हूं हिकु हेवी वेट चैंपियन आहे। तव्हां मल पिया वियो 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 साईं बादशाह ऐं सीधी बादशाह हम बादशाह, सीधी बादशाह मूसी शेखीअ जो पुटु, सदाम सीधी अंब सीधीअ जो ॾोहितो, गुलाम शेख सीधीअ जो पोटो, इहो सीधी। جو هاڻي ڏسون ٿا ته سوڀو ڪنهن کي ٿو ملن شيدي بادشاهه هم بادشاهه شيدي پنهنجي ماسات کي پهرين مهل زور آزمائي ڪري ماري چڪو آ سيد توهان به ٿورو تڪڙ نه ڪجو هاڻي مقابلو سخت وقت ڪم. مهرباني مهرباني هيڏا ادي به مون کي اهو داد ڏنو مهرباني پهرين جوڙن جو فدا ملاح پهلوان آ آئون کيس جو ٿورائتو آهيان جنهن منهنجو مان مٿانهون ڪيو هن پاسي چانپي به جي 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 جي. هاڻي ڏسجي تي سوڀون ڪنهن کي ٿيون ملن. ڏس محمد ادا هاڻي گنج اچن مونکي مل ڪرائڻ ڏي انعام انعام گنج ۾ ٿي ويو گنج ٿي ويو ها سائين گهمي پيو سائين 7004 موسيٰ شيدي جي پٽ وري سائين گهمي پيو سائين بادشاهه سڀن شيدي بادشاهه هم بادشاهه سائين جن چوٿان ڪيا جاڙا جاٽا سدا مجا جاڙا جاٽا سدا مجا سڀن بنا باري اي اکر مان ڪري ٻڌائيندس توهان کي هڪ ٻه ٽي ڪري شيديء جي قبضي ۾ آ سائين بادشاهه شيديء جي قبضي ۾ واه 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 سائين سائين ايڏي فلائي ڪئي ته سائين مل ڪري ڏيکاري سائين مل ڪري ڏيکاري سائين مل ڪري ڏيکاري سائين مل ڪري ڏيکاري علي مولا علي مولا علي مولا ڦري آ سائين بادشاهه ڦري آ ڦري آ واه واه صدام جا ڪارتوس لوس ٿي ويا صدام جا ڪارتوس لوس ٿي ويا. جي سائين بلڪل بروهي صاحب جا آهن بلڪل آهن ابا سائين بادشاهه کڻي ويو مل. سائين ٻائي مان ڦريا پوء من اڃا رهيل آ شيدي مڇريو پيو تو تي. ائين با واه واه. ڪندو. سڀاڻي اچ وي سيد جو منهن نه چريا نه يا گناهه ئي ختم. ابا هيڏانهن چا ميوي کان سئو وٺ چا ميوي باقاعدي 1000 رپيا بل تاڙي لڳي. ميوي جو 500 مون تي. جيئن مان باريڪي جا 500، 500 چا ميوي جا 200 يا 1200 مون تي. اچي پهلوان ويهي رهه. هٿ ڀڄيا پهلوان چيلنج مقابلو پهلوان هٿ ڀڄيا پهلوان چيلنج مقابلو پهلوان فدا حسين 500 روپيا 500 عناد خاص ڪيلي راشد کجاڻ تي 500 روپيا ميوي جا گلدستي جي مٿان به آهن. لڳي تاڙي لڳي تاڙي واه ميوا تنهنجي انعام ميوي بروهي صاحب جي مهربانيون. هٿ ڀڄيا پهلوان چيلنج مقابلو هر مهل کي 100 100 عزيز الله مري صاحب هر مهل کي 100 100 روپيا انعام پيو ڏي. چيلنج مقابلو هوشيار آغاز ڪيڏي آغاز ڪيڏي هوشياري چيلنج مقابلو ڪنهن کي انعام ڏيو. هاڻي غلام مصطفيٰ نارو ڪلهه به ٻئي ملهون ڪري ويو آ، اڄ به ميوي صاحب 100 روپيا سڏي انعام ڏنس ۽ غلام مصطفيٰ ناري کپي ته انعام وٺي. هوشياري پهلوان ڪانڙي جي ملهه سجل تي ٿي آ هڪڙي ملهه، مون کي افسوس نجم الدين ڪانڙو 1000 روپيا اعلان ڪري پيو. چيلنج مقابلو هاڻي نواز ڇٽو اچي، اسان جو ملهن جو جج اچي نواز ڇٽو۔ هوشياري محمد عالم کوکر تي 1000 روپيا ميوي بروهي صاحب جو 1000 کچاڻ ۽ ميوي کوکر تي۔ واهه واهه ڪانڙا، واهه برفت واهه۔ منهنجو سيٺ پهچي ويو، افسوس جهڙي ڳالهه آهي، الائي ڪيڏي مهل هتي پهتو آهي سيٺ۔ انعام جو چيلنج مقابلو، سيٺ پهتو آهي هاڻي، هاڻي نواب کي کپي اسان جج ملهن جو انعام جو۔ سيٺ کان وٺ، سيٺ کان وٺ۔ ادب جا پهلوان غلام نبي شيدي، غلام بلوچ مل پوئين ميوي جا 500 ادا هيڏانهن باريجي صاحب زين محمد باريجي صاحب جا 500، 1000 ۽ هن کوکر تي 1000، 1000 اسان جي سيٺ ميوي بروهي صاحب جو 1000 انعام ڏيو۔ ڪيڏانهن ٿو ڏي؟ بي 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 تاڻي نه ملن جي ڪريان، تنهنجي ڪريان۔ هل هل هل، هاڻي مٿان بيٺو ئي 10 10 چڪر بيٺو ئي مٿان۔ هل 25 ڪبوتر کي نام ملا چيلنج به ڏيو ويٺو ٿي۔ هاڻي محمد رمضان سڀني دوستن کي اپيل، چيلنج مقابلو۔ بجلي ڏانهن بجلي، هوشياري آ ميوا ميوي ۽ پهلوان مقابلو سخت، چيلنج مقابلو۔ هڪڙو منٽ بيٺو، هوشياري پهلوان، واهه واهه کوکر ۽ کوکر ميوي بروهي صاحب جو 1000 جوڙي تي انعام۔ واهه جو مقابلو، لڳي تاڙي، لڳي تاڙي، زبردست۔ خبر پوي اهو پوئين مهل ڪري ويو آهي، ڪري ويو آهي۔ ها، اها پوئين غلام مصطفيٰ ماريو آهي، هاڻي نديم، نديم۔ وڏا وار رکي وڃي نال بابا۔ ادب جا پهلوان چيلنج مقابلو پهلوان۔ ها ڀلجي۔ ندي ميوي سيٺ ميوي بروهي صاحب 1000 روپيا انعام، 1000 روپيا انعام رکيو آهي۔ ۽ ميوي بروهي صاحب جون مهربانيون آهن، خليفا صاحب ان جو شڪريو ادا ڪن ٿا۔ حسين خليفو صاحب، نيال خليفو صاحب ۽ سڀني دوستن جون وڏيون مهربانيون، جيڪي آيل مهمان آهيو توهان سڀني دوستن جون وڏيون مهربانيون۔ هوشياري پوئين مهل، پوئين پوئين سر پوئين پوئين مهل اڃا رهيل آ، مهل رهيل آ۔ انعام وٺ، انعام۔ انعام 8। وڃو اک ته صحيح۔ هي توهان جو ميوي صاحب جو 1000 رپيا مون ڏي انعام آهي۔ هي هل هينئر وڃو انعام ڏيو ته ادا خرچاڻ کي انعام ڏيو۔ واهه پهلوان غلام نبي شيدي، غلا بلوچ، مل پهرين، پوئين مل، پوئين مل، پوئين مل، اوچاري غلام نبي ادا انعام ڏيو کچاڻ کي، هوشياري کچاڻ کي انعام ڏيو۔ ها پهلوان گلا بلوچ، هاڻي گلا بلوچ پٽ واه، واه پٽ واه، واه جي مل واري شيدي کي ۽ جلال پالاري صاحب جي مهربانيون جنهن مون ڏي 100 رپيا انعام موڪليو آهي منهنجي لوڊ تي، سندس وڏي مهربانيون۔ 100 رپيا واپس 400 ڏيس۔ واه واه هوشياري پهلوان گلاب کي انعام ڏيو، انعام ڏيو پهلوان نديم پهرين جوڙ ۾ فدا حسين ۽ نديم پرويز صاحب کي جي صبح کان وٺي ويٺو آهي۔ 500 رپيا اعجاز پالاري صاحب، اعجاز پالاري صاحب 500 گلاب بلوچ کي ۽ 1000 مون ڏي انعام۔ پهلوان ادا نديم، او سا نديم ۽ مل ڪيو ۽ مان شوقينن سان اپيل ڪندس، نديم سان ڪوستان جي عزت آ ۽ نديم تمام ڀلو پهلوان آ ۽ نديم جو بل ضرور هجڻ کپي، ڇو ڪه هي پهريان وارا پهلوان آهن۔ 1000 رپيا لڳي تاڙي، اعجاز پالاري صاحب جون ڀرپور تاڙي لڳي، تاڙي لڳي چئي ٿو تاڙي۔ هي 1000 رپيا وٺ بابا، اسان جي تعلقي جي اعجاز پالاري صاحب موڪليا آهن، مهربانيون اعجاز پالاري صاحب کي الله خوش ڪندو۔ 1000 رپيا موٽي هر پهلوان مل پهلوان کي 500 رپيا انعام۔ اعجاز پالاري صاحب هيڏانهن ميوو بروهي صاحب۔ ادا ڪبوتر هڪڙو منٽ، ڪبوتر دوستو هڪڙو منٽ خاموش۔ هن ميلي ۾ سائينءَ جي ميلي ۾ خدا جو قسم اسان جا ڀائر، اسان جا دوست، توهان جي علائقي جا ڀائو باري جا اهي پهتا آهن۔ ايڏا اسان جا دوست ڀلا آهن، ڀائو ميوو خان بروهي پهتو آهي ۽ وڏا وڏا امير پهتا آهن۔ هڪڙو مان توهان کي مرشد جي صدقي چوان ٿو، اهڙي تاڙي وڄايو جو خبر پوي ته سريءَ ۾ ميلو هلي ٿو پيو۔ ۽ هن سان گڏ نعرو به ٻڌائي، نعرو حيدري۔ هي مرشد جي صدقي، بابي سائينءَ جي صدقي هٿ مٿي ڪيو، الله کي جيڪو مڃي سڀ هٿ مٿي ڪيو۔ هاڻي هن هٿ جي صدقي ميلو ڪير به نه ڀڃي، پالاري ۽ منهنجون ملون ڏسجو۔ ۽ توهان کي مان هڪڙو ننڍڙو عرض ٿو ڪيان، توهان وڏا محبتي ماڻهو آهيو ۽ اسان کي وڏو انعام ڏنو اٿو، لک لک توهان جي مهربانيون، پر اسان کي 100 100 50 50 بل ڪيو پالاري ۽ مون تي ته بل 2000 تي لڳي، تاڙي لڳي، تاڙي لڳي۔ هاڻي خبر پوندي پالاري ۽ منهنجي۔ 1000 ڪبوتر خاص ڪيڏي، 1000 رپيا، 500 تي 500، محمد عالم تي 1000 ۽ کجان تي 1000، ڪبوتر خاص ڪيڏي تي 1000۔ هي ميوو بروهي صاحب جو انعام آهي۔ ميوا صاحب 1000 رپيا۔ بابا مل وڙ، ٽائيم ڪونهي، مل وڙو يار۔ واه ڪبوتر واه، واه ڪبوتر خاص ڪيڏي، ميوي بروهي صاحب جو ڪبوتر خاص ڪيڏي تي آهي۔ اي، بل گڏ، بل گوڏو لڳي ويو آهي پهرين بروهي شيديءَ جو۔ ها شيدي جو گوڏو لڳو آهي پهرين۔ مل برابر، مل برابر۔ موسڪي پنجابي پهلوان خان محمد شورو ميوو دل سان جڏهن چوندو پاڻ جنهن سان پاڻ پيو اعلان ڪرائي۔ مل تي کچڻ، مل تي کچڻ۔ محمد رمضان هي 100 رپيا کڻي وڃ۔ جو 100 रुपया। अबा किरियल जो एजाज पालारी साहब ऐं जनाब सियाल साहब जलाल पालारी साहब चवनि था त असां मारे हा। हथ बधिया पहलवान कबूतर खास के लिए अदा परे पियो, कबूतर खास के लिए, कबूतर खास के लिए। वाह रे वाह, वाह खास के लिए, वाह खास के लिए तुझी मल्ल, वाह खास के लिए, वाह वाह खास के लिए, वाह। होदा बोझ की पंजाबी इनाम जो खास के लिए गई कदर कयो, मेहरबानी करियो। फला न गुमो, फला न गुमो, मेहरबानी करी वही रहो, वही रहो, वही रहो। कंट्रोल करे बिजली, कंट्रोल करे यार, मुझे अफसोस है बिजली तुझो हक सभिनी खां वठि पैसा जेके मल, सभिनी खां वठि बिजलीअ खे ॾियो पैसा। हिन मां जेको चढ़ियो पहलवान बोलदास जो ख़ासि करे मुक़ाबिलो कंदो पंजाबी ऐं खान मंशूरे मां। होशियारी चैलेंज मुक़ाबिलो। गुलाम मुस्तफ़ा नारे खे मालिक थियो, हलण खां लाचार थियो, कट ते आहे। मां अपील कयो अलाह तव्हांजी मदद कंदो। हिन पुट ई आयो आहे गुलदस्तो, जेको तव्हांजी अलाह पाक मदद कंदो। हिन गुलदस्ते जी मदद कयो, तव्हांजी वॾी महिरबानी। हैदराबाद 200 रुपया मेवे खां वठी हेॾां अचु, 200 रुपया मेवो प्रेस साहब। मां सभिनी दोस्तनि खे दोस्तो, असां पहलवान जी ॿनी वारो इहो चांठो आहे, को बि नौकिरी न आहे। तव्हांजी वॾी महिरबानी। उस्ताद आचर जे लाइ हेॾी मदद कयो, तव्हांजी वॾी महिरबानी। हथ बजिया पहलवान खान मंशोरो, पहलवान खान मंशोरो ऐं पहलवान बोस की पंजाबी, पंजाबी ऐं शोरे जो मुक़ाबिलो। शोरे पंजाबी, वाह पंजाबी तुंहिंजा बचन मल गॾ, इहा मल गॾ, मल गॾ, मल गॾ, मल गॾ, पंजाबी मल गॾ। मेवे बरोच साहब जा 500 ऐं खान मंशोरे ते 500 चैलेंज मुक़ाबिलो। न सां वेरो वेरो वियो। खत्म खत्म थी होशियारी। आशुरा वाह शोरा, वाह शोरा, बस शोरा खानो खानो बस खानो। वाह वाह असांजे पुलिस ऑफिसर यानी जो खान मोहम्मद खे पंजाबी खे धक खां बचाई। हाणे खान मंशोरो 500 रुपया खान मंशोरे खे मेवे ब्रेक साहब जा। हाणे पहिरें वारा वियो विड़ायूं था, विड़ायूं था। इन्हनि ते बिल मेवे साहब रखियो आहे। हाणे मेवे साहब जे मथां जेको ऐलान कंदो हिन जोड़ी जे, हे मेवे साहब जे 500 रुपया हिन जोड़ी ते 500 है 500 मेवे बरोई साहब मूंॾे ना मोकिलियो। पहिरीं 500 वरी 500 रुपया, हुन कबूतर ते 1000 रुपया है कबूतर ते 1000 रुपया इनाम। हथ बजे पहिरीं जोड़े जा रोस्तन हिन ते मेवे बरोई साहब जो। خليفو صاحب خاصخيلي 100 روپيا مون ڏي انعام ۽ 100 روپيا محمد رمضان خاصخيلي ڏي انعام صاحب خليفي خاصخيلي صاحب جو انعام. هوشياري پهلوان نديم پالاري پهلوان نديم لا ويهي رهو دوستو. پهلوان نديم پهلوان واهه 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 ملا تنهنجا چاٺا واهه ملا تنهنجا چاٺا. هي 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 واهه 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 پالاري واهه واهه پٽ پالاري اهو مان واري ٽنگ ۾ انعام ڏيو پالاري مل کي ڏسو انگ اکر ڏسو ته ڪهڙو توهان ڪيو پهلوان. سائين گلاب مل تي يار مڇر جي هٿن جو سڏ کان بگڙ اچن ٿا يار. هٿ بجا ها گلاب ها خاص ڪري ها خاص ڪري ها گلاب پري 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 پرويز اڄ ته منهنجو مل ڪري ڏيکار. ها پرويز خاص ڪري ها الله سيد اياز علي شاهه زاهد پالاري صاحب جو 100 هاڻي ادا جيڪو تيري خاموش رو تو کيڏا وڙهائين صحيح آهي. ادا سسي دا کڻ هيڏا وڃي وڏيري جا ادا هي شريف بابا کوکر ۽ خاصخيلي 500 روپيا بلو کوکر شيدي هاڻي آهي قسم خدا جو هوشيار يا الله ته خاصخيلي گلدستي پارت بس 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 سجل تي ٻوڙيندي صاف ٿيندو دوستو نه مون وري چيو ٿورو ٻڌل ڏسان مزو اچي نه. هن تي 45,000 رپيا فروٽ جو قرض. ٿورو تي فروٽ چريو هن شيدي فروٽ کتل ڪيلا کايو وڃي کتل ڪيلا کايو وڃي فروٽ جو دشمن مل شيدي جو نبيراڻي والا چمپل سلائي سالو. بابا ڳالهه ٻڌ. ها هو پالاري تنهنجو پالاري تنهنجي اندر هجي ڪونه هٿ ۾ سيد ۾ اسان کي هزار اسلام ڀلا تون فروٽ ۾ قرضي قسم خدا جو جيڪو پنهنجي لاءِ فروٽ بچندو آهي گند جيترو سڀني کائي ويندو آهي. شيدي اهو اٿئي ندي پالاري پالاري ڇڪي پيا تاڻا. ابا ويو ابا هاڻي ڇڏيو ويو ويو بابا ويو يا مل تي يا ٿيندي ٽٽي ويندو مل يا ٿيندي ملاوڙ هلي ڪري جو گلاب وي وي بابا وي مل ئي آهي بس اها آخري پهرين آخري آهي. يا الله سيد يا الله سيد هاڻي سيد هاڻي بخاري بخاري آل رسول يا الله تاريخ دوستو شيدي ۽ سيد جي سيد تنهنجي ذات تان صدقو وڃان چرندو ڦرندو توارو ڪم لهندو انشاء الله تعاليٰ خدا ڪندو پاسي تان ڪندو. ماٺ ڪري وي هوشيار ٿي سيد وئي شيدي خدا جي مرضي آئون ڇا ڪندس. اوئي اوئي هلو دوستو لائيٽ بند مٿا ڪرو سيد کي هتي هلي اچي انعام ڏيو سيد کي مبارڪ هجن دوستو سيد کي هلي اچي انعام ڏيو اڃا هلي پر سيد کي انعام ڏيئي پون تاڙي لڳي سيد جي تاڙي لڳي. سائين هي 800 اهي اوهان هن شيدي کي جيڪا گريوي ۾ پئسا وجهن هن کي ڏيو. هيڏانهن پالاري صاحب اعجاز پالاري سائين کي 1000 مون کي. 100 1000 منهنجو 100 نه نه منهنجو به 100 1000 1000 رپيا انعام ڏنو علي جي۔